يار ۋىسالى يولىدا يىللار ماڭا ئۆكۈنچ يوق. يىللار ماڭا ئۆكۈنچ يوق. يار ۋىسالى يولىدا يىللار ماڭا ئۆكۈنچ يوق. يىللار ماڭا ئۆكۈنچ يوق. كەلسىمۇ سانسىز مۇشەققەت، مەن ئۈچۈن ھېچقانچە يوق. كەلسىمۇ سانسىز مۇشەققەت، مەن ئۈچۈن ھېچقانچە يوق. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. مېنىڭ ئىسمىم مۇختار ئابدۇكېرىم جامباز. شىۋېتسىيە ستوكھولمدىن كەلدىم. بۈگۈن سىلەرگە ئالاھىدە بىر مېھماننى، يەنى ئۇيغۇر خەلقىمىزنىڭ ياۋروپادىكى چالغۇ ئەسۋاب ياساش ئۇستىسى تۇرغۇنجان ئۇستامنى تونۇشتۇرماقچى. كەلگىلى بىر 5-4 سائەت بولدى. مۇشۇ كەلگەندىن ياقى سىلەر كۆرۈپ تۇرغاندەك مۇشۇ سازلىرىمىز بىلەن تونۇشتۇق. بۇنىڭدىكى بەزى يېتەرسىزلىكلەرنى تولۇقلىدۇق. ھەم بۇنىڭدىكى تەپسىلىي ئەھۋالنى ھەمدە مۇشۇ تۇرغۇن ئۇستامدىن مەن سورايمەن. شۇ شەكىلدە بىز بىر سۆھبەت ئېلىپ بارساق. قانداق دەيسىز، تۇرغۇن ئۇستام؟ بولىدۇ، رەھمەت. بولىدۇ. ئۇنداق بولسا، سوئالىمىزنى باشلايلى. بىرىنچى سوئالىم، تۇرغۇن ئۇستام، سىز بىلەن بىر تونۇشايلى. قەيەردە تۇغۇلغان، قەيەردە مائارىپتىن بەھرىمەن بولغان، قاچان بىر نورۋېگىيەگە كەلگەن دېگەندەك. مېنىڭ ئىسمىم تۇرغۇن. تۇرغۇن ئىمىرھەمزە، دادامنىڭ ئىسمى ئىمىرھەمزە. قاراماي شەھىرىدىن. ئىلگىرى شۇ ۋەتەندە 10 نەچچە يىل نېفىتلىكتە ئىشلەپ، كېيىن شۇ مەلۇم سەۋەب بىلەن مۇشۇ نورۋېگىيەدە ئولتۇراقلىشىپ، مۇشۇ يەردە خىزمەت قىلغىلى ئۇزۇن يىللار بولدى ھازىر. ھازىرقى ئىشلەۋاتقان كەسپىممۇ مېخانىك. مېخانىك زاۋۇتتا ئىشلەيمەن. مېخانىك زاۋۇتىدا ئىشلەيدىكەنسىلەر-دە. ئەمدى بۇ ۋەتەندە ئانا تەرەپتىن ياكى دادا تەرەپتىن، مۇشۇنداق تۇغقانلار تەرەپتىن مۇشۇ چالغۇ ئەسۋابنى ياسايدىغان ئاشۇنداق بىر تۇغقانلار بارمىدى؟ يا، بىزنىڭ ئۆيدە ئۇنداق ساز چالىدىغان، ئۇنداق مۇزىكا چالىدىغانلار يوق. يوق. ئۆزۈڭلار چالالمايسىز دېگەن گەپ-دە، مۇزىكىنى. چالالمايمەن. ئۇنداق بولسا، بىز يەنە بىر سوئالغا كەلسەك، ئەمدى بۇ چالغۇ ئەسۋابلارنى ياساش ئىدىيەسى قانداق پەيدا بولدى؟ بۇ مېنى بەك قىزىقتۇرغان مەسىلە-دە مۇشۇ ئەمدى. ئەمدى بۇ ياۋروپادا ئەمدى بۇ ھەممىمىز ناھايىتى جىددىي ياشايمىز، خىزمەتنىڭ كەينىدە يۈرۈپچۇ، بالا باقىمىز، ئائىلە تەرەققىي قىلدۇرىمىز دەپ. ئەمدى بۇ خەلقىمىزنىڭ بۇ دۇتار تەمبۇرنى ياساش ئىدىيەسى قەيەردىن پەيدا بولۇپ قالدى؟ مۇشۇ بىر قىزىقتۇردى مېنى. ئەمدى بۇنى سۆزلەپ كەلسەم، مەن شۇ دەسلەپتە مۇشۇ يەردە بەزى ۋاقىتلاردا دەم ئالغان ۋاقىتلاردا، كۆپىنچە ۋاقىتلاردا چېنىقىمەن، ئۇنى تىۋى كۆرىمەن. بەزى ۋاقىتلاردا، كۆپىنچە ۋاقىتلاردا ئۆزۈممۇ ئۇنداق بەك بىكارچىلىقنى خالىمايمەن-دە، ئەمدى بەك ئولتۇرۇپ كېتىشنى خالىمايمەن. ئۇنداق بولغاندىكىن توختاپ تۇرۇپ، مۇشۇ بىر مۇزىكا چېلىشنى ئۆگىنەي دەپ مۇشۇنداق بىر، مۇشۇنداق بىر ھەۋەس تۇغۇلۇپ قالدى. دەسلەپتە دۇتار چېلىشنى ئۆگىنىشنى ئويلىدىم. شۇنىڭ بىلەن بۇ دۇتارنى سېتىۋالاي دەپ ناھايىتى تىرىشتىم. نېمە قىلسام، بۇ قەتئىي مۇمكىن بولمىدى. بۇ ۋەتەندىن ئەكېلىش تېخى مۇمكىن ئەمەسكەن. باشقا يەردە سېتىۋالغان بىلەن بۇ سېتىۋالغان دۇتارمۇ دېگەندەك سۈپەت جەھەتتىن ياخشى ئەمەسكەن. ئۇنداق بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بىر كۈنى مۇشۇ تۈركىيەدىن بىر تەمبۇر سېتىۋالدىم. سېتىۋالغاندىن كېيىن بۇ تەمبۇرمۇ بۇ يەرگە كەلگەندىن كېيىن دەسلەپتە ماڭا شۇنداق يارىغان، كېيىن قارىسام بۇ شۇنداق بولمايدىغان يەرلىرى جىق ئىكەن. ئۇنىڭكى سۈپىتى تۆۋەن تەمبۇرمىكەن؟ ناچار. ئاۋاز قېيىپ كەتكەن. شۇنداق. چالغىلى بولمىدى دەڭ. چالغىلى بولمىدى. شۇنىڭ بىلەن توختاپ تۇرا، بۇنى نېمە قىلغۇچە، ئۆزۈمنىڭ كۆڭلى دىتىمۇ ياقمىدى بۇ ئەكەلگەن نەرسە. شۇنىڭ بىلەن توختاپ تۇرا. ئۆزۈم بىر ياساي دېدىم. ئۆزۈم بىر ياساپ باقاي دەپ شۇنىڭ بىلەن ياسىدىم. ياساپ، دەسلەپتە سەل مايماقى بەزى يەر خاتا چىقىپ قالغاندەك قىلدى. شۇڭا بۇ ياسىغانسېرى بۇنىڭ قىزىقىش پەيدا بولدى مەندە. بۇنىڭدا نېمە ئىش دېگەندە، بىر خىل ئادەم بىر نەرسە قىزىقسا، ئۇنىڭكى چوقۇم بىر باشقا چىقىش ئۈچۈن ناھايىتى بۇ ھەۋەس بولىدىكەن ئادەمدە. شۇنىڭ بىلەن توختاپ تۇرۇپ، مەن مۇشۇ ياساپ باقاي دەپ شۇ ئىدىيەگە كېلىپ، باشتا تەمبۇردىن بىر ئىككى ياساپ باقتىم. ياسىسام، ئۇنىڭكى شەكلى بۇ خىل يامان ئەمەس چىقتى. ئاۋازىم دېگەندەك ئەمدى. ئاندىن دۇتاردىن بىر ئىككىنى ياسىدىم. شۇ ئادەتتىكى ماتېرىيالدا ياساپ باقتىم. ياسىسام، ئاۋازى دېگەندەك ئەمەس. بىراق ئەمدى ھەر ھالدا بىر دۇتار بولدى-دە ئەمدى. ھە، مەن قىلالايدىكەنمەن دەپ، شۇڭا ئەتراپتا باشقا دوستلىرىمىز، شۇ ئۇستازلار، مۇزىكا چالىدىغانلار، سىلەردەكلەر ماڭا كۆپ ئىلھام بەردىڭلار، ياردەم قىلدىڭلار. شۇنىڭ بىلەن ئاندىن بۇ ئىككى-ئۈچ يىلدىن بىرسىگە مەن جىق ئىزدىنىش قىلىپ، ماتېرىياللارنى ئىزدەپ، مۇشۇنىڭغا، مۇشۇ دۇتارغا ئىشلىتىدىغان مۇۋاپىق ماتېرىياللارنى تېپىپ دېگەندەك، ئاخىرى مۇشۇ دۇتارنى ياساپ، بۈگۈنكى ھالەتكە ئەكەلدىم ئەمدى. ئۇنداق بولسا، بۇ 2021-يىلدىن تارتىپ 3 يىلنى ياقى بولۇۋاتقان ئىشمۇ؟ توغرا، 3 يىلدىن بىرسىگە. بۇ ياساپ، بەزى ياسايمەن، ياساپ بۇ نەرسىنى بەزى يەرلەر خاتا چىقىدۇ. ئاندىن بۇنى بۇزۇپ، چۇۋۇپ، يەنە قايتا ياسايمەن. بەزى ۋاقىتلاردا بولدىلا، بۇنىڭدىن بولدى، ۋاز كېچەي دېگەن ئويغىمۇ كەلدىم. ئۇنىڭدىن كېيىن توختاپ تۇرۇپ، زېرىكىپ كېتىپ، ھە؟ زېرىكىپ كېتىپ. يەنە باشقا ئىش قىلايچۇ دەپ، يەنە ئاشۇنداق قىلىپ، تالاي قېتىم بۇزۇپ، تالاي قېتىم تۈزەپ دېگەندەك مۇشۇ ھالەتكە كەلدى ئەمدى بۇ. ئەمدى بۇ دۇتار، بۇ تەمبۇر ياساش دېگەن بۇ ئادەتتىكى ھېلىقى بىر، ماۋۇ ئۆي جاھاز ياسىغاندەك ئىش ئەمەسكەن بۇ. پەقەتلا ياساپ قويۇپلا سىرلاپلا قويسا بولىدۇ-دە، ئورۇندۇق، ئۈستەللەرنى. بۇ دېگەندىكى بىر مۇزىكا قانۇنىيىتى بار-دە. ھە، بۇ ياغاچلارنى كېسىپ، بىر كۆتەكلەرنى كېسىپ، بۇنىڭدىن شۇ مەلۇم شەكىلدە شەكىل چىقىرىپ، بۇنى ئېگىپ، جايىغا ئەكەپ، تۈزەپ، چاپلاپ، مۇشۇنداق تېخنىكىلىق جەھەتلەردە جايىغا ئەكېلىشى ئۆزى بىر سەنئەتكەن. ھەم بۇنى ئەكەلگەندىن سىرت يەنە بۇنى ئاۋاز، مەسىلەن، ئادەملەرگە ھۇزۇر بېرىدىغان بىر خىل ئاۋاز بولۇشى كېرەك-دە، سادا بولۇشى كېرەك-دە. مۇشۇ نەرسىنى قىلىشقىمۇ شۇنداق ئەمگەك كېتىدىكەن، نۇرغۇن كۈچ كېتىدىكەن. ھەم 3 يىلدىن بىرسىگە كۆپ تىرىشتىم، تىرىشىپ، كۆپ تەتقىق قىلىپ، يۇتۇبتا بەزەن مۇشۇ مۇزىكا ياسايدىغان نەرسىلەرنى كۆردۈم. ھەمدە بىزنىڭكى مۇشۇ، مەسىلەن، مانا فېيسبۇكتا گىتار ياسايدىغان، مۇشۇ ھەر خىل مۇزىكا ئەسۋابلىرى ياسايدىغانلار باركەن، بۇلاردىن ئالاقىلىشىپ، مەسىلەن، ئۇنىڭ رەڭلىرىنى قانداق بېرىدۇ، سىرتقى مايلىرىنى قانداق ئۇرىمىز دېگەندەك نەرسىلەرنى قىلىپ، شۇ مۇشۇ ھالەتكە كەلدىم. ئەمدى ھېلىقى ۋەتەندىكى ئۇستاملار بىلەن مۇنداق تېلېفونلىشىپ، ئۇ ۋىدېئولۇق مۇنداق كۆرۈش ئىمكانىيىتى بولمىغاندىكىن، ئۇنداق ئىمكانىيەت يوق. سىرتتىكى مۇشۇ گىتار ياسايدىغان بار ئىمكانىيەتتىن پايدىلىنىپ مۇشۇ ھالەتكە ئەكەلدىڭلار. بۇنىڭدا ئەمدى بۇ دۇتار تەمبۇرلارنى مېنىڭ بىلىشىمچە ياغاچنى، ئەمدى ياغىچىنى، ئۈجمە ياغىچىدىن، ئاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا ئۆرۈك ياغىچىدىن مۇنداق ياسايدىچۇ ۋەتەندە ئەمدى. توغرا. ئەمدى سىلەر بۇ ماتېرىيال مەسىلىسىنى، مۇشۇ ئۈجمە ياغىچى، ئۆرۈك ياغىچى دېگەندەك ماتېرىيال مەسىلىسىنى قانداق ھەل قىلىڭلار؟ بۇ ياغاچلارنى مۇشۇ نورۋېگىيەدە بارمىكەن ياكى باشقا دۆلەتلەردىن ئىمپورت قىلىپ ئەكەلدىڭلارمۇ؟ بۇ مەسىلىنى قانداق ھەل قىلىڭلار؟ مۇشۇمۇ مېنى قىزىقتۇرىدۇ مېنى. ئەمدى بۇ مەسىلىگە كەلسەك، بۇ نورۋېگىيەدە پەقەت قارىغايدىن باشقا ياغاچ چىقمايدۇ-دە ئەمدى. بۇ مەسىلەن، ئۈجمە ياغىچى دەيمىز، ئۆرۈك ياغىچى، بۇنداق ياغاچلار بۇ ياۋروپادا يوق دېسەك بولىدۇ. ئەمدى ئۇنىڭ ئۈستىگە بۇ ئۈجمە ياغىچى، ئۆرۈك ياغىچى دېگەندەك ياغاچلارنى بىزنىڭكى ۋەتەننىڭكى ھاۋا كىلىمات قۇرغاق بولغاندىن كېيىن، بۇ ماتېرىياللار مايا كەلسە، بۇ ماۋۇ يۆل كىلىماتتا ئېگىلىپ كېتىدىغان، شەكلى ئۆزگىرىپ كېتىدىغان، ھەر خىل نېمە كېتىدىغان ئالامەتلەر كۆرۈنىدىكەن. ئۇنداق بولغاندىكىن بىز مۇشۇ ياۋروپانىڭكى ھاۋا كىلىماتىغا ماس كېلىدىغان، ماس كېلىدىغان ياغاچ ماتېرىياللارنى تاللىدىم. بۇنىڭدا نۇرغۇن ماتېرىياللار باركەن، بۇنىڭدا بەزى ماتېرىياللار نېمىدىن كېلىدىكەن، لاتىن ئامېرىكىسىدىكى ئىسسىق بەلباغدىن كېلىدۇ. بەزى ماتېرىياللار ئافرىقىدىكى ئىسسىق بەلباغ رايونلىرىدىن كېلىدۇ. مەسىلەن، مانىڭ يۈزى، مانا، يۈزلۈكى ھازىر مۇشۇ. بۇنىڭ يۈزى، قەيەردىن كەلگەن يۈزلۈك بۇنىڭ؟ بۇنىڭكى يۈزى ماخاگونى دەيدۇ، بۇنى. مۇشۇ ياغىچىمۇ؟ ياغاچ. بۇنى ماخاگونىدا گىتار ياسىسا، بۇ ئادەتتىكى گىتاردىن بەش ھەسسىدىن 10 ھەسسىگىچە ساتىدىكەن. شۇنداقمۇ؟ ئەڭ قىممەت ياغاچكەن دەڭ، دوستۇم. ئەڭ قىممەت ياغاچ، ھە. مەن شۇ فېيسبۇكتا بەزىلەرنىڭكى گىتار ياسىغىنىنى كۆردۈم. ھەتتا مۇشۇ ماخاگونىدا گىتار ياساپ، 3 ئايدىن 6 ئايغا ئىشلىتىدىكەن، 40 مىڭ دوللارغا ساتتى. ھە، قىممەت ساتىدىكەن. شۇ مۇزىكانتلار مەخسۇس بۇيرۇتىدىكەن-دە بۇنى. شۇڭا مۇشۇ ياغاچنىڭ ئۆزىنىڭ يۈزلۈكى باشقا-دە ھازىر. ھە، باشقا. ئەمدى ماۋۇ بۇمۇ باشقا. قورساقلىرى؟ قورساقلىرى بۇمۇ باشقا. بۇ باشقا ياغاچ. بۇ ياغاچ، ھە. ئۇنىڭدىكى ما دەستىسى دەيمىز ئەمدى. بۇ باشقا ياغاچ. بۇ باشقا ياغاچ. ھە، ما يەردىكى تۈزۈلمىسى بۇ باشقا ياغاچ. قۇلىقى يەنە باشقا ياغاچ. باشقا ياغاچ. بۇ قاتتىق ياغاچ ئىكەن. بۇ ئالاھىدە قاتتىق ياغاچ بولۇشى كېرەك-تە. چۈنكى جىقلىرى مۇنداق قۇلاقنى بۇرىغان چاغدا بۇ يېنىپ كېتىدىكەن قۇلاق. بۇ ھازىر بىر 1.5 كىلومۇ كەلمەيدۇ، ناھايىتى يېنىك. ناھايىتى ئېغىرلىقى 1 كىلو 200 گرام ئەڭ جىق بولۇپ كەتسە. شۇنچىلىك بولدى ئەمدى. ھە، بۇنىڭكى دۇتارنىڭ ئەمدى ستاندارت، ئەمدى ھېلىقى رازمېرى ئەمدى قانداق؟ ئۇزۇنلۇقى، كەڭلىكى، بۇلارنى نەدىن ئېلىپ، قانداق قىلىپ بۇنى؟ بۇ دۇتارنىڭكى مۇشۇ يۈزىنىڭ كەڭرىلىكى، قورساقنىڭكى چوڭقۇرلۇقى، دەستىسىنىڭ بۇ ستاندارتىنى مۇشۇ ياۋروپادىكى بار، مۇشۇ دوستلارنىڭ قولىدىكى بار دۇتارنىڭكى 10 نەچچىدەك دۇتارنى ھەممىنى سورىدۇق-تە ئەمدى. بۇنىڭ كەڭرىلىكى قانچە، قېلىنلىقى قانچە، دەستىسى قانچە. شۇنىڭدىن ئەڭ ستاندارت شۇ بىر ئۆلچەمنى تاللاپ، شۇنى تاللاپ، مۇشۇ بولىدىكەن دەپ، مەسىلەن، مانا يۈزنىڭ كەڭرىلىكى، قورساقنىڭ كەڭرىلىكى. بەك چىرايلىق چىقىپتۇ، بۇ چىرايلىق، مانا يېنىك-تە بۇ. مۇشۇنى ستاندارت قىلدۇق ئەمدى ياۋروپا بويىچە. مانا بۇ ۋەتەندىن كەلگەن دۇتارلاردا ما ئۇلىغان يەرلىرى مۇنداق كۆرۈنۈپچۇ، مەگە ئايرىم-ئايرىم مۇنداق چەسۋەك دەمدۇق. مۇنداق نېمە قوي، سىلى بۇنى قويماي، ما تېخىمۇ بۇنى ناھايىتى سىلىق، چىرايلىق چىقىرىۋېتىپسىز-دە، مانا قىرلىرىنى چىقارماي، بىراقلا 36 تال ياغاچ-تا، بىراقلا 36 تال ياغاچنى ئۇلاپ بىر-بىرسىگە يېلىم بىلەن چاپلاپ قىلغان گەپ ئەمدى. ئەمدى بۇنداق ئايلاندۇرغان چاغدا قىر چىقمايدىكەن دەپ شۇنى قىلدىم. بەك ئېسىل بوپتۇ، بۇ ما يۈزلۈكىمۇ شۇنداق ئېسىل. ما تارىمۇ ئەمدى بىزنىڭ ھېلىقى ۋەتەندىكى ھېلىقى ئۈچەي تارى شۇمۇ يا بۇ قانداق تارى بۇ؟ ئۈچەي تارى ئەمەس. ما تارىسى ياپونىيەدىكى بىر ئىشلىتىدىغان تارىكەن، بۇ ياپونلارنىڭكى بىر سازغا ئىشلىتىدىغان تارىكەن. بۇ تارى ھەم چىداملىق، ھەم چالغان چاغدا تۇزۇپ كەتمەيدىكەن-دە، پەيلەر چىقىپ قالمايدىكەن. ھە، ياپونىيەلىكنىڭ بىر سېزىغا ئىشلىتىدىغان تارىمىكەن بۇ. ئەڭ بۇ تارغا چىقىپ قاپتۇ-دە بۇ. بۇنداق بىر تۈزۈپ قويغاندىكىن، بەك يېنىپ كەتمەيدىكەن. ھازىر ئۈچ خىل تارا، ماۋۇ پىلاستىك. ھە، پىلاستىك، شۇ ۋەتەندە ئىشلىتىۋاتقان. ماۋۇ ئەڭ مودا مۇشۇ، ماۋۇ قارا، قارا تارا دېگەن-دە. ئەمدى تۇرغۇنجان ئۇستام، بۇنى مەن ناھايىتى چۈشىنىمەنچۇ، ئۆزۈم ئەمدى ئانچە-مۇنچە ساز چالغاچقا، بۇنىڭدىكى قىيىنچىلىقنى بەك چۈشىنىمەن. مۇشۇ ھەر قانداق دۆلەتكە بارسام، مۇشۇ ۋەتەنداشلارنىڭ ئانچە-مۇنچە سازلىرىنى ئوڭشاپ بېرىمەنچۇ، پەدىلىرىنى تۈزەپ، بەزىلىرى مۇنداق ئوشۇلۇپ كەتكەنلىرىنى ئوڭشاپ دېگەندەك بىر ئىشلارنى قىلىپ بېرىمەن. بۇنىڭدا قىيىنچىلىق ناھايىتى چوڭ ئەمدى بۇنى. ئەمدى سىلەر ئاشۇ ئەڭ چوڭ دۇچ كەلگەن قىيىنچىلىق نېمە ئەمدى مۇشۇ ياساشتىكى؟ مەسىلەن، ماتېرىيالنى ئىمپورت قىپسىلەر، تېپىپسىلەر. ھە، رازمېرىنى، ستاندارت رازمېرىنى ئىشلىتىپ، ياۋروپادا مۇشۇ بار دۇتار تەمبىرلىرىنىڭكى ئاشۇ ئەڭ ئاشۇ ئۆلچەملىكلىرىنى ئىشلىتىپ ياساپ چىقىپسىلەر، مانا كۆزىمىز كۆرگىنىمىزدەك چىرايلىق ياسىلىپتۇ. ئەمدى بۇنىڭدىكى سىلەر ئەڭ دۇچ كەلگەن چوڭ قىيىنچىلىق نېمە ئەمدى؟ ئەمدى بۇنىڭ ئىچىدە قىيىنچىلىق دەپ كەلسەك، ئەمدى بەزىلىرى چوڭ قىيىنچىلىقىمۇ بار، كىچىك قىيىنچىلىقىمۇ بار. مەسىلەنگە، بۇنى ياسىدىم دېگەن بىلەنمۇ بۇنىڭكى ماۋۇ ئاھاڭ. ھە، پەدىلىرى. بۇ پەدىنىڭكى ئورنىنى تېپىش تەسمىكەن. مۇزىكا چېلىشنى بىلمىگەندىكىن، بۇنىڭ مۇزىكىنىڭ خەۋىرىمۇ بولمىغانىكەن، مۇشۇ جەھەتلەردىن بەك قىينالدىم. شۇڭلاشقاندا شۇ سىلەرنىڭ ياردىمىڭلارغا ئېرىشتىم، مۇزىكا چالىدىغان دوستلارنىڭ ياردىمىگە ئېرىشتىم. مۇشۇ جەھەتلەردىن قىيىنچىلىققا ئېرىشتىم. مەن بۇنى ھېلىقىدەك بەزى ۋاقىتلاردا بۇنىڭكى، بۇنى پەدىسى دەپلا مۇنداق قىلىپ قويغان بىلەن بۇنىڭ ئاھاڭى توغرا چىقمايدىكەن-دە بۇ. ھە، بۇ جەھەتلەردىن مەن تېخى ئەمدى خېلى ئارقىدا ئەمدى. باياتتىن مەن كەلگەن ۋاقىتتا ھەقىقەتەن مانا مۇشۇ دۇتار، مانا ئىككى دۇتار پەدىسى تەييار، چاپلاقلىقكەن مۇشۇنىڭغا ئوخشاش. لېكىن چالسام ھېچقانداق ئاھاڭ چىقمىدى، شۇنداقمۇ ئەمەسمۇ؟ توغرا، توغرا. ھازىر ئىككىيلەن بىر 3-4 سائەتتەك ئېيتىشىپ بۇنى ھازىر. بۇنى شۇ خەلقئارالىق نوتىغا چۈشىدىغان ھالەتتە بۇنى پەدىلىرىنى مانا. ھازىر جايىغا چۈشۈردۇق ئەمدى. جايىغا چۈشتى. دېمەك، مۇشۇ پەدىلىرىنى جايىدا چۈشۈرۈش جەھەتتە بىر قىيىنچىلىق بوپتۇ ئەسلىدە. ھە، مۇشۇ قىيىنچىلىق. بۇ قىيىنچىلىق. ئەمدى ئۇنىڭ يەنە بىرسىگە مانداق، مانىڭكى يۈزلۈكىنى بىز ھېلىقى بۇ دۇتارنى يۈز دەپلا سالغان بىلەن بۇ بولمايدىكەن. بۇنىڭكى تېخنىكىلىق ئۆزىنىڭكى ئۆلچىمى بولىدىكەن. مەن دەسلەپتە بۇنى ھېلىقى يۈزنى قىرپىلىپ سالغاندىكىن، بۇ ھېلىقى، ماۋۇ مەلۇم بىر ئىچىدىكى بىر لىملارنى تارتىش نېمىسىمىكىن ئۇقمىدىم، سەل ئىچىگە چۆكۈۋالىدىكەن بۇ. شۇڭلاشقا بۇنى قېلىن شۇ 5-10 مىللىمېتىرلىق تاختايدا ماۋۇ. بۇنى قىلىپ بولغاندىكىن بۇنى قىرىش كېرەك. بۇ قىرىشنىڭ ئۆزىگە 2 كۈن، 3 كۈن ۋاقىت كېتىدۇ. ئۇزۇن ۋاقىت كېتىدۇ. بەك چىرايلىق قىپتۇ. ھەم بۇنى قىرغان چاغدا بۇنى نېپىزلىكىنى ئۇقمايمىز-دە بىز بۇنى. مانا ناھايىتى يېنىك، ناھايىتى قولغا دەل چۈشىدىغان. ئاۋاز ناھايىتى ناھايىتى ياخشى بوپتۇ. بۇنىڭكى يېنىك-دە، مەن ھازىر، بۇنى ۋەتەنداشلار كۆرسە، ھەقىقەتەن مۇشۇ ئۆگىنىدىغانلار، ئۇندىن كېيىن مۇشۇ سېتىۋالىدىغانلار قىزىقىدۇ-دە بۇنىڭغا. بۇ ھەقىقەتەن ناھايىتى سۈپىتى ئېسىل ياسىنىپتۇ. ئەمدى بۇ دۇتارنىغۇ ئەمدى بۇنداق بەك چىرايلىق بوپتۇ. تەمبۇرنى پەدىسىنى مەن كەلگەن ۋاقتىدا ئەمدى ئۇمۇ خاتا بولۇپ قالدىمۇ دەپ ئويلىغانتىم. لېكىن ئۇنىڭ يۈزدە100 توغرا بوپتۇ-دە، ئۇنىڭ پەدىسى ئەمدى. تەمبۇرنى بىر كۆرۈپ باقىلى، ناھايىتى بۇنىڭ ئاۋازى بەك ئېسىل چىقىدىكەن، بۇنىڭ ئاۋازى. ئۇنىڭ ئۈستىگە بۇ تەمبۇرنىڭ ما قۇلىقىنى ئەمدى بىز ما چالىدىغانلار نېمە قىلىمىز، مۇشۇ قۇلىقىنى ما گىتارنىڭ قۇلىقىغا ئوخشاش قىپسىلە-دە، بۇ ناھايىتى بۇ ئېسىل بوپتۇ-دە. بۇنداق بولغان ۋاقتىدا بۇ تۈزۈش ئاسان توختايدۇ بۇنى ئەمدى. مانا پەدىلىرى بەك توغرا ئىكەن-دە. ما تەمبۇر ھەقىقەتەن ئاشۇ ۋەتەندىكى شۇ سوپۇر ئۇستاملار ياسىغان تەمبۇردىنمۇ ئېسىل بولۇپ كېتىپتۇ ما تەمبۇر. ئا تەرىپى ئاينا گىتارنىڭ قۇلىقىدەك چۈشۈپتۇ. ما تەمبۇردە ھېچقانداق مەن سوت تاپالمىدىم. بۇ تەمبۇرنى بەك چىرايلىق ياساپسىلەر. ھەم يېنىك، ھەم ماۋۇ سېپىمۇ ناھايىتى قولغا بەلەن كېلىدىغان. دەھشەت ئېسىل بوپتۇ، دەھشەت ئېسىل بوپتۇ، تۇرغۇنجان ئۇستا. ئاپىرىن، ئاپىرىن. ما تەمبۇرنىڭكى نۇرغۇن قېرىنداشلار چالغان چاغدا ما قولىنى غاجاپ كېتىدىكەن-دە، مەن ئايالى. شۇڭا بۇنداق ئالاھىدە مۇنداق ئازراق ئىسلاھ قىلىپسىز-دە بۇنى. ئىسلاھ قىلدۇق-دە مۇنداق. بۇ قولىنى غاجىمايدۇ. ئاندىن مايامۇ بىر خىل قولغا چاپلىشالمايدىغان مايا-دە، فرانسىيەنىڭ مېيى. بۇ چالغان چاغدىمۇ قولغا يېپىشالمايدۇ. قولغا مۇنداق قاپىرىپ كەتمەيدۇ. قاپىرىپ كەتمەيدۇ-دە، سىلىق بولىدۇ-دە. سىلىق، ھە. خوش، ئەمدى تەمبۇر، دۇتار بىلەن تونۇشۇپ چىقتۇق. ئەمدى كەلگۈسى قانداق؟ ئەمدى بۇنى ياساپ ئەمدى غەلىبە قىلدىڭلار ئەمدى. مانا، ھەممىمىز كۆرۈپ تۇرغاندەك، بۇ ناھايىتى سۈپىتى ناھايىتى چىرايلىق چىقىپتۇ. ئاۋازىمۇ شۇنداق توغرا ئېسىل چىقىپتۇ. بۇ دۇتارنى كۆرۈپ باقتۇق. كەلگۈسى قانداق ئويلاۋاتىسىلەر؟ پىلان قانداق ئەمدى بۇندىن كېيىن؟ يەنە راۋابلارنى، يەنە باشقا ساتارلارنى ياساش پىلانى بارمۇ ياكى مۇشۇنى تېخىمۇ بىر ياخشى، تېخىمۇ ياخشىلاپ قىلىمەن دەيدىغان پىلانلار بارمۇ؟ ئەمدى مېنىڭكى بۇنىڭدىن كېيىنكى ئويۇم ئەمدى بولسا مۇشۇ دۇتار، تەمبۇرنىڭكى سۈپىتىنى تېخىمۇ ياخشىلاپ، بەزەن بىر ھېلىقى يېتەرسىزلىكلەرنى تولۇقلاپ، مەن تەجرىبە جەھەتلەردىن ھازىر خېلى يېتىشىپ قالدىم. بۇنىڭ ئالدىدا ھەقىقەتەن يېتىشىپ قاپسىلەر. ماۋۇ چىرايلىق چىقىپتۇ-دە، مانىڭ يۈزلۈكىمۇ، مەسىلەن، شۇ ۋەتەندە، ماۋۇ ۋەتەندىكى ئۇستاملارنىڭكىدەك، ئاشۇ قەشقەردىكى رەھمەتلىك ئىساخا ئۇستامنىڭ ياسىغىنىدەكلا ماۋۇ يۈزلۈك شۇنداق چىرايلىق چىقىپتۇ. مۇھىمى ناھايىتى يېنىك، ئېسىل. ما تەمبۇرمۇ ئەمدى ناھايىتى ئېسىل ئىشلىنىپتۇ-دە. ئەمدى يەنە بىر سەدەپنى ئىشلىتىپسىلەر نېمىگە؟ سەدەپ، ئۇنىمۇ قىلىپ باقتىم. يۈزلۈكى ئۇنىمۇ ئىشلىتىپسىلەر. ئىشقىلىپ ۋەتەندە ئۇستاملار ئىشلەتكەن تېخنىكىنىڭ ھەممىنى ئىشلىتىپسىلەر. مۇشۇ ياۋروپادا تۇرۇپ مانا مۇشۇنچىلىك. مانا ماۋۇ سەدەپ، جىڭ سەدەپتە، بار رەسمىي ھەقىقىي سەدەپتە، ما ياڭ قىلغان بۇ بىر خىل كۆركەم چىقىدىكەن دەپ بىزەم. ئاندىن مانى قىلغان چاغدا نۇرغۇن ۋاقىتلاردا مايا خاتا بولۇپ قاپتۇ، قىرىپ بۇنى قايتا-قايتا قىرىپ، ھېلىقىدەك ئۆلچەملىك ئاشتا قىلدىم ئەمدى. مانىڭ يۈزلۈك سەدەپكەن-دە، مانا، سەدەپ. پارقىراپ نېمە قىلىدۇ شۇ يۈزلۈكى. سەدەپ. مۇشۇ ئاددىيسى مۇشۇنى يۈزىمە نەچچە قېتىم چىقىرىۋېتىپ، نەچچە قېتىم سەپ، ئاشۇنداق ئەڭ ئاخىرقى مۇشۇ ئاۋاز، مۇشۇ نەپىس نېمە چىقسۇن، ياڭراق چىقسۇن دەپ خېلى جاپا تارتتىم. ئەمدى بىر مۇھىم سوئالنى يەنە بىرنى سوراي مەن سىلەردىن، ئۇستام. ئەمدى بۇ ئۇيغۇر خەلقىمىزنىڭكى ناخشا مۇزىكا سەنئىتىگە تۆھپە قوشۇشتا بۇ چالغۇ ئەسۋابلارنىڭ رولى قانداق بولىدۇ ئەمدى؟ بولۇپمۇ بىز ياۋروپادا ياشاۋاتىمىز، ئەمدى مۇشۇ يەردە بولسا ئەمدى ئۆزىمىزدىكى مۇشۇ مىللىي چالغۇ ئەسۋابلىرىمىزنى بولسا مۇشۇ يەردە ياساپ، مۇشۇنداق ماڭا لازىم دەپ قىزىققۇچىلار بولسا ئەمدى ئۇلارغا ئەلۋەتتە ئەمدى بىز قولىمىزدىن كېلىشىچە ياساپ، تەمىنلەيمىز-دە. تەمىنلەيمىز. ئەمدى بۇ يەردە دەپ قويۇلغان بىر مەقسەت ئەمدى بۇ يەردە بىز بۇنى ياساپ، بۇنىڭ پۇل بىلەن پۇل تاپىمەن دەيدىغان بىر نىيەت يوق مەندە. ھە، دېمەك، بىر مۇشۇ خەلقىم ئۈچۈن مېنىڭ بىر تۆھپەم بولاپ قالسۇن. ئەمدى مۇشۇ قېرىنداشلار دەپ شۇ مەقسەت بىلەن قىلغان ئىشتا بۇ. توغرا، مۇشۇ ئەمدى ۋەتەنداشلىرىمىز ئەگەر مۇشۇنداق لازىم، ماڭا بىر ياساپ بەرگەن بولساڭ دېسە، مەن خۇددى بىر ئۆزۈم بىر سوۋغات سۈپىتىدە ئۆز چىن كۆڭلۈمدىن بۇنىڭ ئەجرىنى سىڭدۈرۈپ، ئاشۇ قېرىنداشلار ئۆزى ياخشى كۆرىدىغان رەڭ، ياخشى كۆرىدىغان ماتېرىياللارنى تاللاپ قىلىپ بېرىمەن بۇنى، ئەلۋەتتە. ئەمما بۇ ھەققە، بۇ كىچىككىنە ئىشلارنى بەزىدە يىڭنىنىڭ ئۇچىدەك ئىشنى قىلىش ئۈچۈنمۇ نەچچە سائەت ۋاقىت كېتىدىكەن. ھە، مانا ھەقىقەتەن ۋاقىت بۇنىڭغا ۋاقىت كېتىدىكەن. ياۋروپادا بىر ئادەم ئەمدى 1 سائەت ئىشلىسە، ئاز دېگەندە بىر 20 دوللار، 25 دوللارغا ئىشلەيدۇ. ئەڭ ئاز، ئازەن دېگەندە. بۇنىڭ ياساشقا ھەم بۇنىڭ ھېلىقى پۇل بىلەن ھېسابلىساق، ھەقىقەتەن سېنىڭ بەك جىق ۋاقتىڭ كېتىدۇ بۇ نەرسە. ئەڭ ئاددىيسى مانا باياتى بىز ئىككىمىز 4 سائەت، 4 سائەت، پەدىنى ئوڭشاشقا ئىككىدىن 4 سائەت ۋاقىت كېتىدۇ. 4 سائەت كەتتى. ھە، مېنىڭ بىلىشىمچە، تۇرغۇنجان ئۇستام، بۇ ۋەتەندە ھەقىقەتەن ۋەتەن ئەمدى بۇنىڭ مەنبەسىدە، ئەمدى ئۇستاملار ئاشۇ يەردە چالغۇ ئەسۋابلارنى ئاشۇ يەردە ياسايدۇ. ئۇنىڭدىن قالسا، مېنىڭ بىلىشىمچە، قازاقىستاننىڭ ئالمۇتىدا، ئۆزبېكىستاننىڭ تاشكەنتلەردە، ئىككى دۆلەتتە ئەمدى بۇ تار تەمبۇرنى ياسايدىكەن دەپ ئاڭلىدىم. مەن ئۆزۈم بېرىپ باقمىدىم، كۆرۈپ باقمىدىم. ھە، شۇ يەرلەردە ياسايدىكەن. ئۇنىڭدىن باشقا مەن مۇشۇ ياۋروپادا، ئامېرىكىدا، كانادادا، باشقا چەت ئەللەردە بۇ بىزنىڭ سازلىرىمىزنى ياسايدىغان مۇنداق بىر ئۇستام باركەن دېگەن ئاڭلاپ باقمىغان، مۇشۇ ئىسىمنى مۇشۇ يەردە ئاڭلاپ ناھايىتى خوش بولاپ، مانا بۈگۈن چۈشتىن كېيىن كەلدىم. ھە، ئەمدى بۇ فىلىمنى كۆرگەندىن كېيىن بىزنىڭ ۋەتەنداشلار بۇنىڭغا قىزىقىدىچۇ، ئەمدى ئەڭ مۇھىم نەرسە بەك قىزىقىدۇ. بۇنى مەلۇم بىر قېرىندىشىمىز بۇنى سېتىۋالاي دەپ قالسا، ئەمدى كىم بىلەن ئالاقىلىشىدۇ؟ بۇنى سېتىۋالسا قانداق شەكىلدە شۇ ۋەتەنداشىمىزنىڭ قولىغا يەتكۈزىمىز؟ بۇنىڭدىكى بىر تەپسىلىي شۇنى بىر توختالساق، ئەمدى بۇ فىلىمنى كۆرگەنلەر بۇندىن كېيىن ھەرقاچان زاكاز بېرەي، مەن بىرنى سېتىۋالاي دېيىشكە باشلايدۇ. مۇشۇ ھەققىدە بىر ئەمدى سىلەر بىر مۇشۇنى ياسايدىغان ئۇستا، بىرىنچى قول ئۇستا بولۇش سالاھىيىتىڭلار بىلەن مۇشۇنى بىر ئازراق مەلۇمات بەرسەك مۇشۇ. ئەمدى بۇنىڭغا قىزىققۇچىلار بولسا، ئەلۋەتتە، ئىككىمىزنىڭ قايسى بىلەن ئالاقىلەشسە بولۇۋېرىدۇ. مەسىلەن، مەن بىلەن ئالاقىلەشسىمۇ بولىدۇ، سىز بىلەن ئالاقىلەشسىمۇ بولىدۇ. ئالاقىلىشىپ، مۇشۇنداق بىر دۇتار لازىم، ياكى ماڭا بىر تەمبۇر لازىم، لازىم دېسە. يا مۇنداق رەڭگى قارا بولسۇن، يا مۇنداق بولسۇن دېسە، شۇ رەڭگى شۇ بويىچە زاكازغا ئاساسەن ياساپ بېرىمىز، ياساپ بېرىمىز-دە. بۇنى ئۈستىگە ئىشلەتكەن مايلارنىڭ ھەممىسى چەت ئەلنىڭ مايلىرى. ھە، مۇشۇ تەبىئىي نەرسىدە. بۇ دۇتار تەمبۇرلار ماۋۇ ياۋروپانىڭ ھاۋاسىغا مۇش ماس كېلىدۇ-دە، ماۋۇ ھېلىقى مۇنداق قېيىپ كېتىدىغان ئىش بولمايدۇ-دە. سىز مۇنداق قارىساڭ، بۇنى ئەمدى بۇ ناھايىتى ئىككى يەردىن ئۇلاپ ياسىلىپچۇ. بۇنداق بولۇشتىكى ئاساسىي سەۋەب، مەن ئويلاپ قالدىم، مانا قېيىپ كەتمىسۇن دەپ مانداق قىلدىڭلارغۇ. شۇ، شۇ. ماۋۇ بۇ يەردىكى كېسىپ ئۇلاشتىكى مەقسەت، بۇ ياغاچ، گەرچە ھېلىقىدەك بىر بۇنداق ياغاچتەك بولغان بىلەن، بۇ يەنە ھاياتلىق. بۇنىڭ جان باركەن-دە. بۇ، مەسىلەن، پۈتۈن بىر گەۋدە بولسا، بۇ مەلۇم بىر ۋاقىتتىن كېيىن بۇ ئۆزلۈكىدىن قېيىپ كېتىدىغان ئىشلار بولىدىكەن. شۇڭلاشقا بۇنى بىر كېسىپ، ئاندىن ئىككى-ئۈچ يەرنى كېسىپ ئۇلىغاندىن كېيىن بۇ قايمايدىكەن. بۇنى مەن نەدە ئۆگەندىم دېسە، مانا گىتار ياسايدىغانلار شۇنداق قىلىدىكەن. شۇڭلاشقا بۇلار ياسىغان گىتار 50 يىل، 60 يىلدىمۇ ھېچقانداق ئۆزگەرمەيدىغان ئىش ئىكەن. بۇنى بىر پۈتۈن قىلىپ قويسا، ئانداق قېيىپ كېتىشى ھادىسە. بۇنداق بولغان ۋاقىتتا، مەسىلەن، مەۋەدە ھازىر بۇنىڭ مەۋەدە بىر ئىككى يەردە ئۇلىغان تۇردى-دە. ئۇنداق بولغاندىكىن بۇ قېيىپ كەتمەيدىكەن-دە بۇ. ياق، ياق. مانا تۆت يەردە ئۇلىغان، مانا. ئۇشبۇ تۆت يەردە ئۇلىغان-دە. ھە، ئەمدى، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، سۆھبەتنىڭكى ئاخىرىغا كەلدۇق ئەمدى. دېمەك، بۇ دۇتار تەمبۇرنى سېتىۋالماقچى بولغانلار تۇرغۇنجان ئۇستام بىلەن ياكى مەن مۇختار ئابدۇكېرىم جامباز بىلەن ئالاقە قىلساڭلار بولىدۇ. فىلىمنىڭ ئاخىرىدا تېلېفون نومۇر ۋە ئىمېيل ئادرېس قاتارلىق ئۇچۇرلارنى قالدۇرىمىز. ئاندىن كېيىن تۇرغۇن ئۇستام يەنە بىر سوراپ باقاي. ئەڭ ئاخىرىدا ئەمدى سۆھبەتنىڭ ئاخىرىدا سىزنىڭ قوشۇپ قويماقچى بولغان يەنە ئالاھىدە مۇشۇ ۋەتەنداشلىرىمىز بىلىپ قالسۇن دەپ ئويلىغان مۇشۇنداق يەنە بىر گەپلىرىڭلار بارمۇ؟ سىزنى بىر ئاڭلايلى. ۋەتەنداشلارنىڭكى يەنە قىممەتلىك پىكىر بېرىشىنى، مۇشۇنداق بەزەن بىر يېتەرسىزلىك بولسا، مۇشۇنداق يەرلەرنى تولۇقلاپ بېرىشىنى ئۈمىد قىلىمىز. ئەمدى شۇلارنىڭكى قىممەتلىك پىكرىگە ئېھتىياجلىق بىز. ئېھتىياجلىق دەڭلار. ئەمما بۇنى بەلكى چەت ئەلدە نۇرغۇن ئۇستاملار بولۇشى مۇمكىن، ئۆزىنى ئاشكارىلىمىغان. نۇرغۇن سەنئەتكارلار بار، ناھايىتى مۇزىكىنى ياخشى چالىدىغان، مۇزىكا نوتىنى ياخشى بىلىدىغان، بۇ ئۇستازلارنىڭكى ئەمدى قىممەتلىك پىكرىگە بىز موھتاج. ئاشۇ پىكىرلەرنى بەرسە، تېخىمۇ بۇنى ياخشىلايمۇ دەپ دېمەكچىغۇ. توغرا، توغرا. ناھايىتى ياخشى سۆھبەت بولدى. ئەمدى بۇنى بەك ئۇزارتىۋەتسەكمۇ قېرىنداشلارنىڭ ۋاقتىنى ئالمايلى. ئەمدى مەن ھەم مۇشۇ تۇرغۇنجان ئۇستام ياسىغان مۇشۇ دۇتاردا بىر پەردە بىر چېلىپ بېرەي. ھەم بۇ ئۇستام ياسىغان دۇتارنىڭ ئاۋازى قانداقكەن دەپ ۋەتەنداشلار ئانا باش ئويلاپ قالمىسۇن. شۇ ئاۋازىنى بىر ئاڭلاپ باقىلى. ھە؟